الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ او لجپال ہزارݨ صیاد جھولی دھر تے آئیاں، اڄ جھولی دھر تے آئیاں۔ او لجپال ہزارݨ صیاد، لجپال ہزارݨ صیاد جھولی دھر تے آئیاں، اڄ جھولی دھر تے آئیاں۔ ساݙی خالی جھولی بھر ݙے، سب دی خالی جھولی بھر ݙے، سب دی خالی جھولی بھر ݙے۔ میں آس گھن تے آئیاں، میں آس گھن تے آئیاں۔ هزارين شاهه جيلاني، توهان کي خبر آ ڪير هيو؟ ڦاسي تي چڙهيل ماڻهو جيڪڏهن سزا آيل هجي ها ته هزاري شاهه وٽ ڪو اچي ها ته ان جي در کان فيض وٺي وڃي ها. ڪو بي اولاد هجي ها ته اچي ها سائين جي در تي اولادي ٿي وڃي ها. ڪو بي گهر هجي ها ته سائين جي در تي اچي ها گهر وارو ٿي وڃي ها. بي اولادن وارا اولاد وٺي ويا، بي گهرن وارا گهر وٺي ويا ۽ جن جن مشڪلاتن ۾ هيا هزاري شاهه جيلاني جي در تي ايندا ويا، ٿيندي ويون. ولي ڪامل. صرف ڪرامتون نه، سائين جن جون عبادتون به هيون. 6 سپارا قرآن، 1.5 سپارو وظائف، 7.5 سپارا بلا ناغه سائين جي ڊيلي جي روٽين هوندي. خبر اٿو نه هزاري شاهه جيلاني بادشاهه رحمة الله تعاليٰ عليه. هي انهي بادشاهه جو سهرو پڙهندو پيو آهي، جنهن جي مزار درگاهه صاحبن جو لوح گهوٽڪي شريف ۾ آ. سائين بادشاهه ان جو سهرو پڙهندو پيو آ. سبحان الله جي صدا بلند ڪندا رهو. حضرات گرامي، سيد دا چہرہ ݙیکھݨ وی عبادت ہے، مرشد کامل ولی دی زیارت کرݨ وی عبادت ہے، اور انہیں دا سہرا سݨݨ وی عبادت ہے۔ پڑھو چا، او لجپال ہزارݨ سئیاں، اڄ جھولی دھر تے آئیاں، اڄ جھولی دھر تے آئیاں۔ ساݙی خالی جھولی بھر ݙے، میں آس گھن تے آئیاں، میں آس گھن تے آئیاں۔ او تیݙی مزار دا ہے رنگ آلا، او تیݙی مزار دا ہے رنگ آلا، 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 ہاں رنگ لیسے کملی والا، رنگ لیسے کملی والا۔ سئیں دے سہرے ڳاوݨ آئیاں، سئیں دے سہرے ڳاوݨ آئیاں، او لجپال ہزارݨ سئیاں، اڄ جھولی دھر تے آئیاں۔ ساݙی خالی جھولی بھر ݙے، میں آساں گھن تے آئیاں، میں آساں گھن تے آئیاں۔ او دیدار دی ݙیوو ٹالی، او دیدار دی ݙیوو ہݨ ٹالی، ہاں دیدار دی ݙیوو ٹالی۔ اے ٻیٹھن مرید سوالی۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، شان مصطفیٰ، شان اولیاء، نعرۂ حیدری۔ او دیدار دی ݙیوو ٹالی، دیدار ݙیوو ٹالی۔ اے ٻیٹھن مرید سوالی، ہاں، اے ٻیٹھن سارے سوالی۔ اے میں سوالی بݨ تے آئیاں، میں سوالی آئیاں، او لڄپال ہزارݨ سئیاں، اڄ جھولی در تے آئیاں، ساݙی خالی جھولی بھر ݙے، میں آساں گھن تے آئیاں، میں آساں گھن تے آئیاں۔ سید طیہر شاہ سئیں ہے دلدارا، او سید طیہر شاہ سئیں ہے دلدارا، کیجھا پروگرام بݨایا ہے پیارا، کیجھا پروگرام بݨایا ہے پیارا۔ سئیں دے